توقعاتك الى مباراة المنتخب العراقي امام المنتخب الاردني؟ ان شاء الله العراق 4 والاردن 1. ان شاء الله 2-1 للعراق. 3-1 للعراق. 4-0 بعون الله، 4-0 احنا نفوز، حيل الله. والله ان شاء الله 5-0. ان شاء الله. غالبيهم غالبيهم. ان شاء الله نفوز 2-0. 3-1 اقل شيء. يا الله. الله يسمع من حلك. التوقعات تصير 3-2، انا اللي ادري بهذا، وان شاء الله الفوز للمنتخب العراقي. 3-0. ان شاء الله 3-2. 2-1 للاردن. هاي التوقعات النهائية. موسى جولين. ايش قد؟ موسى جولين، 2-1. ما اريد ابالغ، 5-1، خليهم يسجلون واحد. يا الله، ان شاء الله. ان شاء الله. ان شاء الله يكون الفوز للمنتخب الاردني، ولكن توقعاتي فوز المنتخب العراقي. يعني الحضور الجماهيري راح يكون كبير، واكيد له اثر يعني على المباراه، ولكن يعني ان شاء الله ما نرجع خايبين.